سلام طعنا هبلي خبركم تملكتنا كمي تغنيو انكو عن عدينا قدس دنقل مريم ارقت على مريم مالتيو بعال بسلام بطعنا ابصحكم ابصحنا نابلكو ياو كمتي زفلت ياو ساعتنا اخيلو اواناوي زعبانا مدبنا باخو زقربلو ساعتن غزين بصيحلو حابيرناكم مساهم صالح تنقبرينا انا سلام انبايك كم اون ممركي دو زيناوي بحبار بمخان بعالو تملكته بحفشا دما ابيته كريستياننا زلو ياو كنونات نايز قنياتا يمسلو زبل مساهم صالح كنقبرينا حابيركم نامسنا تصنحوا دما بخبري عدم ببزلخم وسناي بعال يكون لكم سناي صالح تكون لكم دما بخبرنا عدم حابيركم نتصنحوا تعم صبو سلام ياو سلام تنا تقبلكم لكم كرات خطاتلت مدبنا لما عنتي كمتي سلام زبلتو وانا وزعبا حزنا قريبنا لنا ابز حلفه صومن ناي بصو قدسا ون باولس مبل 14 عامت استخبرلو حزنا قريبنا نيرنا لما عنت اغاطامي كمتي سلام زبلتو ناي أدونا قدس دنقل مريم صوم فلسطة كله عبي مسحان صومه برتع عند خامن زلوا صوم بتسفان خم دما وشتخا تريئلون نهم على هاي وتفتشلون خلت سامنتات الناس صومنا قنينا زخبركم تخاتات التمدبنا أقول من البات حزيز اللخمو صوم نيركاس ناب أو دعمت اختاتو تلخا متشن وشتخا بقى فسق زلو بتعمي دس بهالي إمو أقات أميت وقتي بزينا آتينا زلنا سلازي لما عنتي حادة تفتم نقروم سلاتي صوم فلسطة خمي كم زنارة تصوم أتقال عليه خم دما دحري صوم دما هفتي موداتها زنارة كلن أبيات كريستيانات كم يتخبروا زبلنا هنا العلكالت قلنا لونا يوم زيوم لما عنتي حزنا أنا خم قرينا لنا خس كم موداتها مسانا صنحو شي سلامنا خمس زسومن زي خمت عنتو زبن عيو صوم فلسطة قدني سب ناوزي كمصت له كاب دخاميو افت دخام كابرتع له معناته بتسفا يو انت زلنا صوممو اسكي منالبات بزي غداي زي حسكيوم دحر اليوم منالبات نعرسخي ابي خبيركي ابي وعلكي ابي قني خصوم فلسطة زبل تاوخاون هل اجر منقد خزرا اخيتها لستكافلنا اش حراي قني لي ممركي دوحاونا ياو كم تزفلت ناي صوم فلسطة كافتن كلن ناي صومات وقتات ببيت كريستياننا خاب زلوا فليت سمعت زلوا يا مخنياتون ابزح محبرسبنا تاريخايو نصوم فلسطة زلو فقري بقى كاب هصان كاب عبي كل بحبار زصوملو ابزح مؤمنان دما كاب زلوم ناي غزوم كاب نابروم رحق إلهم اب قدامات اب بيت كريستيانات توسينو يا بسوا ملكع زحلفوا وقت يونا بطعمي ازيات نافق ازياد ما ناي بزحات سبات دما تشغروم صقموم يا بسوا ملكع مس እግዚአብሔር كالي بزبلص قربتهم زطناخرولو نحتوتاتهم نطيقيهم مرس زرخبلو اواني صوم فلسطانا اندو انحنا ياو نا ايثيوبيا اورثودوكس تواحد بيت كريستيان ون بزاغاطامي 16 معلتታት يا بقطታ ፈኖ ናይ ቅዳሴ ናይ ሰዓታት ናይ ለይቲ ከምኡ ናይ ሰርክ ጉባኤ بقطታ ፈኖ يتمول سنة سرعات ناب تملكتنا قرابة صنيحنا بزغاطامي نسرح بزوصانالو نحنا ون كاب تعذبكو وتايو حانتي ادون دو كمز قال محتتنا طيقنا ينتايلن يرس صوم فلسطة መንግስት ሰራሕተኛ ናይ ባዕለን ኑር እንዘም ሓዳድራሉ ስራሕ ኣለወነና ካብኡ በተወሳኺ ጾም ፍልሰታ ክትመጽኸላ ናይ ስራሕ ዕረፍተን ንስዋኤ እየን ዝወስዶ ኩሉ ግዜ እና عرفت وسيدن اتناي صوم فلسطة يا بيت كريستيان توسينن كم زخبرا بزحات سبات ابزوريين كاب زفلطوم سبات كومو بقى نت معلتس بقى بفولي تتصبيوم ياو مبزحتي يسب نسها تمليسو ناي عامت وندما مزازمي وقت ون سلازخونه دحري دما دحر صوم فلسطة باقوميلنا حدش عامت ون بحدش منفس نقبللو اوانو ون سلازخونه ياو مولء بمولء مدلاواتهم ياو ناي نفسهم ዝግጅት ዝገብሩሉ እዩና ክንደይናይ በቃ ፍቅሮም ንመቤታችን ቅድስት ድንግል ማርያም ፍቅሩ ዝገልጸሉ ምእመን ኩሉ ካብ በቃ ኒካስ ዕረፍት ወሲዶም ናይ ስራሖም ናይ ዕረፍት ግዚያቶም ወሲዶም ያው ኣብ ዝመረጽዎ ቤተ ክርስቲያን ኣብ ዝመረጽዎ አድባራት ብሱባኤ መልክዕ ተወሲኖም ናይ መቤታችን ቅድስት ድንግል ማርያም ፍቅራ ዝገልጹሉ አዶነታ ዝርድኡሉ ከምኡ ናይ በቃ ናይ ቤተ ክርስቲያን ስርዓት ኩሉ ዝፍጽሙሉ እዩና ብጣዕሚ ዝድነቕ ደስ ዝብል ወቅት እዩ ሓሊፉ ናይ ስዋኤ ግዚያና ናይ ጾም ፍልሰታ ካብኡ በተወሳኺ እውን ያው እቲ
ዓብይ በዓል ድማ نحس 16 نخبرون عدينا قدس دنقل مريم تنسأي عرقتها نخبرلو تزعبي ننافقه بعد ما يا ببيت كريستيانا أبستفل على قداماتنا أدبارات يا بتسرعة بيت كريستيان زفقوا ملك كاب ساعات كابليت كاب مهليت جمير كله مس قداسي ومس بقال نقصو بحفشة يا ببيت كريستياننا أبستفل على بوتاتات تخبير إيو كم تقدمي لازم تبسكوون سخاون توسخ حسب كل إيو نجرجن بنتو كاكر خلناس ناتناني إثيوبيا أرثوذكس بيت كريستيان تلفزيوننا شفان هيبو وزنا برناي تكبر بعد ترينا يا أنتو حمرنو قدس كيدان مرت قدام أبد سابا مالتيو نيرو بصفحات مول مدبات النقربة نيرو يا بسفحو أبوتات أبسترخو وكم استخبر يفلت كالي يون أيرت إنا كيدان مرت هالو كالو تزيد أوعنا بزحات اللونا يا بزح بيت كريستيانات أدبارات قدامات بزتفلي ملكو خمس تخبر يزلنا حبريت وتخكل خي سلام خمتي زول كيونا نتاع انت تهمرنا قدس جرانا مرات حدا معلتون شفان بعرسي كيدا نيره تي كم ميديا جن 16 معلت 5 لو ايو محلاليفو اموداتاون اب اير طينا قدس جرانا مرات انقص برهان يو لايف كيرو نيرو نا بتلي امططو زنبر حزب يخريت لنا قالم حتى تكون غيرنا نيرنا انا بطعمي دستنياتات يوم مسؤول ما لمعات نالمعون بزح قمت الصونا بزحات زيركم زينا نسرحكم نيركمنا تعسرت شدشتس ببي حديث عزبل نوعرسون بزح يتفلطنيو بزي اغاطامي زي بعد زي اب مل عالم يتخبيرو او زي ابدي سابا استفلا ادباراتن قدماتن كوم دما بتلي اب تግራይ ከድክ እንድሕሪኻ ኣብ خصوم بتلي مس مهلا እስካም ወዳታ በቃ ስለቲ ዓዲ ሰላም ፍቅሪ ተን አቦታት ከም ድማ ተናዶታት በቃ እናዘሩ ከመህለሉ ተለው ብጣዕሚ ዝገርም ብድሕሪኻ ተወሳኺ አፍቲ በዓል ከመይ ከም ተጣብ ድባቡ ሁሉ ተኸታተልት መደብና መስክር እዮም ከም ትዝራይወና ነዚ ዝመስል ነይር በሓፂሩ ምናልባት ሕዚ ናብ ሓደ ክወስደከው እናሃለኹን ምናልባት ለማዓንቲ أشندا مسخبرك ونهلا خيخنا باستديوهات خذلنا فلوطي وعرسسي يرى الله يمهر لنا اسكي مسيت تحيز اسكي خمي اخبيرك يو خمي ريخ يو كبابرا مسناي أشندا خنبلت لنا مستينا دونا قدس دين مارام تشرانا مرات مستود مسوزليو او خصوم ساعه 20 حدا يقصلينا كمي ريخ يو خمي خبيرك استي وزل لك استي كفلنا اشحري بطعم صبوق ياو ناي اشندا بعال ياو كم تقدمي لنا زطقسنا يوم مس ادينا قدس دنقل مريم ناي عرقتها بعال استتححز ايو كافت هايمانوتاوي ميسطراتو سرعاتو بتوسخي ياو اب كبابينا بتري دما اب ملاء تግራይ كم اون اب غوروبا بتعدتات يخبريو እና ኣብ ከባቢና መፀውዒኡ ክንርኢ ከለናውን ኣሸንዳ ይበሃል ማርያ ይበሃል ናብ ዝናብ ኣክሱም ገጽ ድማ ዓይንዋሪ እናተባሃለ ይጽዋዕ ከም ኢልካ ናብ ዝናብ ላስታ ክትመጽእ ከለኻ ናብ ዝናይ ወሎ ላሊበላ ኣከባቢውን ሻደይ ሰሎል እናተባሃሉ ብዝተፈላለዩ መፀውዕታት ያው ይኽበሩ እዮም أبزي أو ياو حزن بعلى شندا يا أب محبرسبنا أب زحاب أب تجراي أب زنبرة أكبابرة بعلى شندا دما كفتك هالي جزيتات ناي حزن ناي لم زبن كمون ناي عم زنبرة أكبابرة فليز وليو مغنيات تأي فليز جبرهم تو بعلى شندا أكبابرة تهايمان تبهلاوي قص تو خمسة اللي خوينت ناي قويلا ناي بهلاوي أكبابرة سرعته بتوسخي أبزحا يا هايمانتاوي سرعته حبيرو مات هايمانتاوي سرعته حليو كخبر علو بزبل مره بزوحات مناسيات دك انستيو مس ناي حجر السبكتات سنبت مرتيتات بمتحببار يا بمزمور بزماري أبيت كريستيان هايمانتاوي سرعات بزلو أكبابرة نكخبر بزوح تعري ناتجبر يو نيرونا نزد ما يا كم تنزرعنا يو أم مقالة كيدان مرت يا بفولي ملك رئينا ينا تخبير يو دك أنستيو ناي أكدنا بهلاوي أكدنا ناي مننتنا زجلت أكبابينا زجلت محبر سبنا زجلت أكدنا ناي تأجرن سرحيت كم أون كل نجار ناي زجبرو أو معند أنز أسرو ناي أشندا سعر مالتي بمقبار تي كل نجار سرعة بمزمور بزمارتات أن خبرات ملكتنا إنا مالتي نزد ما أما قالت رح زي كونا كم أونا وقرو أبشرة أب أقسمون رئينا لنا إذا بتعمي زدنا غنزبرتات عن نجاريو
እዚ ክብል ከለኹ እቲ ያው ኣዴታት ወይ ድማ ደቂ ኣንስትዮ ዝጫወትኦ በዓል ኣሸንዳ ያው መብዛሕትኡ ሃይማኖታዊ ትርጉም ዘለዎ እዩ ካብ ኣከዳድነአን ጀሚረን ኩሉ ነገር ዝኣስርኦ ምስ ናይ ቆፅሊ ሓቂ ዝኣስርኦ ሳዕሪ እዚ ኣሸንዳ ትበሃል ዝኣስርኣ ማለት እዩ እሱ ክንርኢ ከለና ናይ እመቤታችን ክዳና ከምዚ ሓምራዊ ከም ዝኾነ ያው ብዙሓት ሊቃውንቲ ይናገሩ እዮም እሱ ጌረን ክወዛወዛ ከለኻ ብናይ መላእኽቲ ክንፊ ከምኡ ዓይነት ዝብሉ ኣለውና ዝጥቀምኦም ቃላት ግጥምታት ስነ ግጥምታት ኩሎም ያው ምስጋናታት ሓዘላት እዮም ምህለላ ሓዘል እዮም ኣብዝሓ እውን ተሪእናየን ደቂ ኣንስትዮ ኩሉ ግዜ እንደው ኣብ ከባቢና እንታይ ይግበር ብዘጋጣሚ በዓል ኣሸንዳ ክመፅእ ከሎ ኩሉ ብሱባኤ ብጾም ይጸንሕ እሞ ደቂ ኣንስትዮ ብሙሉአን ብሱባኤ ብጾም ይጸንሓ እሞ ሰለስተ መዓልቲ ክቐሪ ከሎ ኩለን ደቂ ኣንስትዮ ብሓደ ኢኻ ቅድሚ ኣሸንዳ ማርያም ምጭዋትና ያው ኩለን ያው ናብ ቅዱስ ቁርባን እየን ዝቐርባ እና ድሕሪ ምቁራበን እየን እቲ በዓል ዘኽብሮ ቀዲመን ያው ክሳብ 15 ዘለዋ ብስርዓት ናጾማ እናቐደሳ ጸኒሐን ድሓር ድማ ብስጋ ወደሙ ቅዱስ ቁርባን ተቐቢለን ኣብዝሓ መናእስያት ዝገብርኦ ከምኡ እዩ ዋላ ሕዝም ከምኡ እዩ ዘሎ ድሓር እየን ጸኒሐን ናፍቲ ምጭዋት ዝኸዳ ማለት ቅድሚ ምጭዋተን ክጅምራ ከለዋ ንባዕሉ ኣብ ከባቢና ሃይማኖታዊ ስርዓቱ ምስቲ ባህል ብጣዕሚ ዝተተሓሓዘ ምዃኑ ዘርኢ ቀዲመን ዝኸደኦ ናብ ቤተክርስትያን እየን ቤተክርስትያን ከይደን ያው ሰለስተ ግዜ ናዞራ ያው ናብዚ ቦታ ዘብፅሕኻኒ ከም ታቦት ቅድስት ድንግል ማርያም ተኮይና ማርያም ዋይ ፀሓየ መፅእ ኣለኹ ኣብ መፅውዓየ እናበላ ሰለስተ ግዜ ይዞራት ቤተክርስትያን ዑደት ይገብራ የመስግና ይምህለላ ካብኡ ከዓ ናይ ባዕለን ምጽዋት ዝብልኦ ጧፍ ክኾን ይኽእል ዘቢብ ክኾን ይኽእል ዕጣን ክኾን ይኽእል ሒዘን ኢና መባኣን ሒዘን ቤተክርስትያን ይመጻና ድሕሪኡ ከዓ ተጫዊተን በየከባቢኡ ምዞራ ሙድኣታ ተሪእናየን እውን ተመሊሰና ቤተክርስትያን ዝመጻ እና ብጣዕሚ ብዘደንቕ ኩነታት እዩ ዝኽበር ኣብ ከባቢና ናይ ለምዘበኑን ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ኣብ ብዙሕ ቦታታት ያው ብዝተፈላለዩ ብዝማረታት ብቃለ እግዚአብሔር ኣብ ቤተክርስትያን ኮይነን ዘሕለፍኦ ርኢና ኣለና ገና ኣይተጀሚሩ እምበር ገና ኣብ ኣክሱም ድማ ብዝበለጸ ብዓይንዋሪ የናው ነሓስ 24 እዩ ብፍሉይ መልክዑ ዝኽበርና ጥሩ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ዕርገታ ካፍታ ሃይማኖታዊ ሚስጥር ብተወሳኺ እቲ ትውፊታዊ ዝኾነ ባህላዊ ዝኾነ ስርዓቱ ኣከባብርኡ ነቲ ዓዲ ገጽ ጽቡቕ ዝኾነ ገጽታ ኣለዎ ጽቡቕ ዝኾነ መስሕባት ናይ ባዕሉ ዝኾነ ኣለዎና ምስክርነት እውን እዩ ከምቲ ብሃይማኖቱን ከም ንፈልጦ እቲ ዘሎ ናይ ከባብራ ናይ ቤተክርስትያን ስርዓት ናተን ናይ ባህላዊ ስርዓት እየን ናብ ካሊእ ዘንጸባርቃ ዘለዋና እንታይ ይዕዘብ ነይረን ዶ ኣብዚ ናይ ለምዘመን ኣሸንዳ በብኸባቢና ቋንቋ ትግርኛ ዘይፈልጡ ማለት ቋንቋ ትግርኛ ዘይሰምዑስ ናይ ሸንዳ ሙዚቃታት ብምስማዕ ጥራሕ እቲ ባህሊ ክንደይናይ ኣብ ውሽጦም በቃ ፍቅሪ ከም ዘሕድረሎም እና ክብልዎ ዝሙክራ ቆልዕቱን ከም ዝነበራ ብጣዕሚ ተመልኪተና እዚ ታእዩ ጽቡቕ ነገሩ ያው እቲ ኣከባብራ በዓል ኣሸንዳ ያው ሃይማኖታዊ ከም ዘሎ ኮይኑ እቲ ሃይማኖታዊ ስርዓቱ እቲ ምስክርነቱ ናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ክብራ ልዕልናኣ ስለ ቅድስት ድንግል ማርያም ዲና ንምስክር ዘለና በየከባቢኡ ኣብ ከባቢው ተገዲቡ ዝቐር ዘይኮነስ ካብ ማእኸል ዓዲ እውን ኮይኑ ናብ ኣዲስ ኣበባ ናብ ካልኦት ዓለም ለኸ ዝኾነሉ ኣጋጣሚታት እውን ምስ ተቐጻሊ ዘሎ ያው ሰፊሕ እዩ ዝብል እምነት ኣለንና እዚ ክጠናኸራሎ ካብኡ ድማ ቆልዑ ኣሸንዳ ድማ በዓሉ ከኽብራ ከለዋ እውን ከምቲ ቅድም ኢለ ዝገለጽክዎ ስርዓት ብዘለዎ ማለት እውን እታ ቤተክርስትያንና እተምህሮት ፈቅዶ ስርዓት እንታይ እዩ ስርዓት ኣፈጻጽማ ብዝማረ ድዩ ብቤተክርስትያን ድዩ ኩሉ ንገብሮ ዘለና ሕዚ ጽቡቕ ጅማሮ ስለ ዘሎ ተጠናኺሩ ንቐጻሊ እውን ክኽበር ኣለዎ ዝብል መልእኽቲ እዩ ዘለኒ ይቐኒልኝ ብጣዕሚ ጽቡቕ ሰላም ብዝገርም ይገሊጽክዮ ተዘለ እዩ ሓቂ እዩ ኣብ ውሽጢ ዓድን ኣብ ወጻእን እዩ ዝኽበር እዚ ድማ ሓደ እታ ቤተክርስትያን ዓለም ኣቀፋዊት ምዃና እዩ ዘርድአካ እቲ ምንጩ እውን ኣብኡ ስለ ዝኾነ እዩ በተለይ ኣቦታትና ኦርቶዶክሳውያን ማርያም እናበለን ዓቢ የምህርዎ ቆልዓ ንምንታይ እዩ ሓደ መሰረት ኣለዎ እዩ ማርያም ክብል ተለሲ ናብ ክርስቶስ ዝወስደካ ማለት እዩ ማርያም መን እያ እንድሕር ኮይኑስ ናይና መሰረት ክርስትና እዩ ክርስትና ከዓ ብክርስቶስ ዝመጽእ ክርስቶስ መን እዩ እንድሕር ኢልና ኮይናስ መቸም ክርስቶስ ሰማያዊ እዩ ነገር ግን ኣብዚ ምድሪ እዚ ክመጽእ ተለኻ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ስለዚ ድሕነና እዚ ተነጺሉ ቀር የውሉን ስለዚ ንዓ ብዘስተዋስና ቁጽሪ ኩሉ ግዜ ደቂ ሰባት እናምህርናዮም ንኽዘልና ክርስትና ኢና ብዝብል ሓሳብ እዚ ከዓ እንታይ እዩ በቃ ትውልድ ኩሉ ክጽውዕ ስለ ዘሎ እዩ በዓላ እውን ኢላ እያ ኩሎም ወለደሲ ብጽእት ክብሉን እዮም ዝብል ሓሳብ እውን ክስካብ መወዳእታ ዝኸድ ምዃኑ እዩ ዘረድአካ ግን ብዝተፈላለየ ይግለጽ ምስ ተታሒዙ
بتعمل زجرمان خم تعمل تقولش أنا أركب خبابي مقلة بزخونة أكل تكون بزولة أجنت بدمك أسرع هو ويو قدم أب بيتكسيان ناقلنا سيبس أجاتش لنا على فلسة هذا نوع لونا اتزامان السوق ناب خنافتي ناب ناشن داوسيدن نازم مر سميع مالتي تمثلي في دالة نالنا أبيتكسيان نقول لنا رانسان كا تمثلي في دالة نالا أب وتولدي ونقلة تمثل مقدسة وتولدي نقوسه وتعمري منفس كرسنا على خزم راري أنا اللهم قال مالتي بدم بيري أنا رب تعمي أصنيعا نا عصاتا بيتك سنت بحال سوي لنا زي بحد قصو دسولي كعالماوي وصيان نتتولد نتن قلع زختلا زلوا غناون نافزي نام منفساوي خزم بلا مغارم بتعمي دس بلي زي قص زلوا ايو بتعم صبو سلام انا كافتي زيالعلكو حدا بتعمي دس لني اكدادنا نو عرسو مول خدان كوينو دس لكا حدا نتي بحالنا توفيتنا هيمانتنا غلاص ايو حدا غزي نافزي كون خرتل لكن السنه تعرم خرزل زونا بتلي اكدادنا بتعمي تزنهرنا مجمريا كنت عنتو يلقي اخي بدحريت زله بقدمي زله نوح كوينو دسل كوينو تي اكدادنو ازراربو اكايدو كل ነገር مالتينا ازي اندحريلنا نافتي قصيل زلنا خنكيد ابزي سومنزي نو عرسيغنا حدا بوتا تنقساقس نيرنا بصانو بوتات كنت هيوم نيرم قام دما حدا أدراش زمرقو نيرم منالبات أبز وقت سلا زغنا يا وانا وزعبا سلا زغنا إن العلا زلنا خورات تخطات تلتمدونا تأيري أنيرا بصاونا سايروس ناي تقلاي تكنت وانا سرح مكادي قام دما ناي شجر كتما أجرس وكت لقوا باسيوم قام دما ناي قدس سينودس وانا صحافي بصاونا ديسكورس ترخيوم ني كبابي كتم 7 كلتن أقلقلتي كانت هو منيرم كانت كوتلو النخبابي 130 شو من تنزخون دياقونات يوم من 33 عشتي ويكا قصنا أيام هوم نحدد ما متشم كانت يكون النسو تاي معرقيو قم سنة هو منيرم مالتي أب ديقونان أب قصنا كانت ندحتوا تاوزلو معرق هو منيرمنا أفتي مرحا قبرو هيك أفتي بروغرام نصوص ملأختي أم حلالفهم نيرم بصاونا ساويرس تأميلهم أبوتاتنا نعنا خركونا انتلو سلا بيت كريستيان نادخمو بيت كريستيان ناقلقلو مول عقمو مول جزيئهم بيت كريستيان حليفهم نانا ركيو من أيام نحنا نقول 24 ساعة سي ندكمل لنا نسرح لنا نبيت كريستيان سرح زتقانع نبيت كريستيان سرح استساخ عن قونسي ندكمل لنا يلم نيرم مزيه تحيزهم تايلم نيرم بيت كريستيان تتكأت يلي وعم يلم نيرم تتكأت يلي وعم سلازي نتهم خناز تقبلوا نسخاتكم تتكأت إخم ملأخت جن حليفهم نيرم بيت كريستيان كتقلقل لكم مقلقال ترحقون يكونن كتحلوا لكم أنكرات تكونون كتحلوا لكم እግዚአብሔርን ደቅ ሰባትን ተራኸው ይኹም ዝነር ምናልባት እዚ አልዑናኔና ኣብ ኩላ ዘለና ቤተክርስቲያንና ዝውክል ስለዝኾነ እዩ ተም ካሊ ዝተፈላለ ምናልባት በሚዲያ ዘይተራኸውን ይኸዲዩ ቤተክርስቲያንና ክህነት እናሃበት ወረድ ተዋረድ በቲ ስርዓቱ መሰረት ዲቁና ቅሽና ኸም ድማ ናፍቲ ቁምስና ናፍቲ ዝዓበ በስና ጉዞ ጽሕል በዚኡና ነገልግሎት ዋና እግዚአብሔርን ደቅ ሰባትን ዘራኸው የሚሎም ነይሮማ ከምቲ ስሙሲ መራኸብት ክትኮኑ ኣለኩም ኢሎም ነይሮም كم ترى حيكونن بتمرتكون زجورة لكم كتمالو لكم يدوم عبي تنكر زال ملأخت حلفهم نيرم كم دوما تم ناي قدس سينودس وانا صحافي بصاونا ديسكورسون صفح زال ملأخت حلفهم نيرم او تأميلهم نسم كتمهار لكم إلى مجمرة تمرت اللايو نحر كتمهرد عن حركونكم مس كريستوس كترخون عند حركونكم مس إجزاء سات ترخطونكم مسي فلتأت كلوكم الله تمرت خلوكم الله مسؤول ما يلهم نيرم مسؤول ما كانت مالتسي وهو تأيبك كاب إجزاء كاب العلي وهابك أي سماياوي سماياوي يقولت له عندك سبات تقلقلو ويك عندك سبات كبرت يكونس نتسماياو أملاك كبري سلازخانة توهيكم زل كهنت أخبيركم كتحزوا لكم مقلقل تقع نمان تكون لكم نجزاهر مقلقل تكون لكم عندك ساعات يكونس نجزاهر تقلقلو يوت سلطان زي إلى منيرم زكنت زي بتعمي بزحات سبات ممهري خون زخلي نيرو زي طرح يكون النيرو أفتي مرها قبري سفح زلا تمرتي أحلفهم نيرو تيز حلفوا تمرتي تاي نيرو مسي تتحزي نيرو كانت مالتسي بتعمي نبيت كريستيان كا ولدنا ولدو حلفوا نامهرة
مس እግዚአብሔር ዘራኽብ ኣብ መወዳእታ በተለይስ በቃ እግዚአብሔር ጥበብን ምስ ዓለም ክወሙን እግዚአብሔር ከገልግሉ ሕዚ እንደቀ ሰባት ይኮንኩም ተገልግሉ ክብሉ እንተለው መቸም እንደቀ ሰባት ኢና ነገልግል እንደቀ ሰባት ከነገልግል ተለና ግን ንመናራና ኢና እግዚአብሔር እናራና ኢና ነገልግል ስለዚ መገልገልቲ እግዚአብሔር እናራዩ ከገልግሉ ከም ዘለዎም ካብ ደቀ ሰባት ክብሪ ካብ ደቀ ሰባት ዝና ካብ ደቀ ሰባት ክፍያ ደልዮም ተይኮነስ ዝኸፍሎም እግዚአብሔር ምዃኑ ግን ደቀ ሰባት ግን ካብ ምንታይ የውጸሎ ማለት እዩ ካብ ዓዘቕቲ ካብ ድንቁርና ወይ ከዓ ካብ ጸልማት ናብ ብርሃን የሸጋግርዎም ኣሎ ምስ ፈጣሪዮም ምስ እግዚአብሔር የራኽዎም ኣሎ ማለት እዩ መን እዮም እዚኦም ዞም ካህናት አገልገልቲ ስለዚ ታያሚሎም እዚ ሰማያዊ እዩ ካብ ላዕሊ ካብ ሰማይ መጸዋዕታ ወይ ከዓ ሰማያዊ ንጉስ ንምግልጋል ተጸዋዕ ካሉ ብጣዕሚ ክቡር ዝኾነ አገልግሎት እዩ ዝብል መልእኽቲ ሕሊፎም ነይሮም እዚ ጥራሕ ኣይኮነን ምናልባት ምዚ ተተሓዘ ተወስኽል ነገር ክልወክ ይኽእል እዩ ኣብ ፍኖተ ጽድቅ ዝበሃል መንፈሳዊ ማሕበር ኣለውን ኣብኡ ተረኺቦም ዋና ስራሕ መካየድን ዋና ጸሓፍን ኣብቲ መንፈሳዊ ማሕበር ተረኺቦም ሓደ ናይ ስብከተ ወንጌል ዘገልግል አዳራሽ ዓብይ አዳራሽ መሪቆም ነይሮም ንሕና እውን ተረኺብና ስለና ብጣዕሚ ደስ ዝብል በተለይ ኣብ ዓላሙ እንድሕር ውዒሉ ወንጌል ዝግልገለሉ ዝብል እዩ ካልኣይ ድማ ን45 መዓልቲ ዝሰልጠኑ ከባቢ 200 ደቀ መዛሙርት እውን መሪቆም ነይሮም ንሱ ጥራሕ ኣይኮነን ኣጋጣሚ በቲ ቋንቋም ንኣብነት ብዝተፈላለየ ቋንቋ እንዲና ነገልግል ኣብዝሓ በኦሮምኛ ዝግልገሉሉ 6 መጽሓፍቲ ተመረቃኩን ነይረን እዚ ነቶም ካልኦት እውን ምናልባት ዓብይ ትምህርቲ እዩ በብኸባቢኡ ኣብ ኦሮምኛ ከባቢ ኮይኑ በኦሮምኛ ዝግልገሉሉ ቤተ ክህነት ዘገልግሉ ኮንተሎ ምናልባት ብኸባቢና ጉን ብዝተፈላለየ መልክዑ በትግርኛ ተዝሕተሙና እቲ ካሊ ቋንቋ ክሰምዕ ዘይኽእል ዝግልገለሎም ተዝሉ ጽቡቕ መልእኽቲ ለእርየ ዘለኹ እዚ ምናልባት ተሓጋጊዞም እዮም ከም ገይሮም ንሳቶም ሓደ ሰብ ኣይኮነ ናና ብዙሕ ዝረኽመለው ይብግሎም ምናልባት ንሱ ግን ብዙሓት ሰባት ግን መጽሓፍ ጽሒፎም ሰኣን ገንዘብ ምስኪኖ ዘቕመጡ ወለው እዩ ምናልባት ነተሓበር ዲና ተሓበርን ካብ እንታይ አንጻር እዩ እቲ ተመረቀ ዝረኣኽዎ ብምትሕባር እዩ ሓደ ሰብ ይጽሕፍ ሓደ ደስማ ይሕግዞ ኢና ብጣዕሚ ጽቡቕ መምሃር ኸውን ዝኽእል እዩ የዝወልክዎ ሓሳብ እዩ ከምቲ ዘልኩ ተዳራሽ እውን ዓላማኡ ክገልጹ ተለው በቃ ትውልዲ ዝመሃረሉ ስብከተ ወንጌል ዝመሃረሉ በተለይ ወጣትና ምጽኻ መምሃራና መርጽካ በቤተ ክርስቲያን ዝመሃረሉ ዝብል ሓሳብ አቅርቦም ነይሮም ክቲኦም ዝተተሓዙ እዮም ማለት እዩ ቶም ተመረቆም ተዋሃሉ እውን አጋጣሚ ኣብ ክረምቲ እዮም ረኺ መናእሰይ ክረምቲ ሃበይ ክሕልፍዎ ኣለዎም ዳ እንድሕሪና ኮይናስ ብዙሕ ግዜ ኣፍታ ዘለቶም ግዜ ኣብ መንፈሳዊ ትምህርቲ ዝረኽብሉ በተለይ ኣብ ቤተ ክርስቲያን ኣብ ኮሌጃት ህይወቶም እናፈተሹ ስለስገኦም ጥራሕ ኣይኮነን ብርግጽ ፍልጠት ምፍላጥ ጽቡቕ እዩ ኣብተላለየ ዩኒቨርሲቲ እናተማሃሩ ሓጊዮምሲ ምናልባት ስለነሱ ኣፍታ ክረምቲ ከዓ ንስኹም ዘለዎ መጽናዕት ኣሎ ምድላው ከልዩ እዩ ኣብተን ቤተ ክርስቲያን ካጽግዕ ኢለን ግን ኣብያተ ክርስቲያናት ግን ታገብራለሁ ነዚ ከዓ ምድላው ገብራለሁ ኣበይ ኣለኹም ደቅና ኣበይ ኣለኹም ወለድና ኣበይ ኣለኹም ኣሕዋትና ኣሓቲለን ከዓ ክሰብስቡ ኣለዋ ኣብ ዝተላለየ ቦታ እዩ ኸይዱ ተበቲኑ ዝሓግ እናተማሃረና ኣብቲ ክረምቲ ግን እናካውቕ መጥተለግን ተን ቤተ ክርስቲያናት በዚ ክብርቲ ኣለውን ጽቡቕ ትምህርቲ ወሲዶየና ምናልባት ምስቲ ተታሒዙ ወይ ከዓ ካልእ ተሃሊክ ሰላምና ከምጽ እሺ ሕራይ መምርኪድ ብጣዕሚ ነመስገን ጽቡቕ ዝኾነ ሓበሬታ ይኸይብካና ያው ቅድስት ቤተ ክርስቲያንና በየጊዜኡ በተለይ ደሞ ኣብዚ ዝሓለፈ ወይ ደሞ ኣብዚ ዝረኣናዮ ናይ ጾም ፍልሰታ ምስ ክረምቲ ተተሓሒዙ ድማ ብተወሳኺ ኣብ ብዙሓት ኣህጉረ ስብከት ከምዚኦም ዓይነት ናይ ማዕረገ ክህነት ማዕረገ ዲቁና ዝህቡ ብፁዓን ኣቦታት እናሃቡ ብዙሓት ድማ ነዚ ክብሪ ዝወቕዕሉ ኩነታት ከም ዘሎና ተዓዘብና ነርና ኢና ኣብ ዝሓለፈ ሰሙን ያው ኣብ ጉራጌ ሀገረ ስብከት ብፁዕ አቡነ መልከ ጼዴቅ ከምዝን ዝተወሰኑ ዲያቆናትና ናይ ማዕረገ ክህነት ማዕረገ ዲቁና ዝሃቡ ከም ዝኾነ ያው ሓበሬታ ቅድሚ ሕዝሪ ነይረ ኣብዚ ሕዝኔናዮ መዓልቲ እውን ክንርኢ ከለና ኣብ አዲስ አበባ ኣብ ዝሓለፈ ቅድሚ 2 መዓልቲ ብፁዕ አቡነ ሳሙኤል ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስቲያን ናይ ልምዓት ኮሚሽን ተራድኦ ኣብ መንበረ ጸባኦት ቅድስት ሥላሴ ካቴድራል ከምዚ ኣብዚ ናይ ክረምቲ ከምኡውን ኣብ ትምህርቲ እናተምሃሩ ዝነበሩ ደቀ መዛሙርት ህፃናት ኣሕዋት ያው ማዕረገ ዲቁና ከም ዝሃቡ ያው ሓበሬታታት በፂሕና ነይሩና ተመልከትና ነርና ሕጂ እውን ክንርኢ ከለና ድማ ኣብ ዘለናዮ ዕለት ኮይና ኣብ ምዕራብ ሓረርጌ ሀገረ ስብከት ድማ ብፁዕ አቡነ እንጦንስ ን22 ደቀ መዛሙርት ዝኾኑ ኣብ ጮሮ ደብረ ሰላም ቅዱስ እግዚአብሔር ኣብ ቤተ ክርስቲያን ያው ኣመሪቆም እዮም ነዚኣቶም ያው እዚ ንብለና ከመጋጣሚ ዝበፅሐና ሓበሬታ እምበር ያው ካልኦቱን ዘይፀዋዕናዮም ዘይረኣናዮም ኣህጉረ ስብከታት በብኸባቢኡ በብቦትኡ ብፁዓን ኣቦታት ያው ምስቲ ዘሎ ናይ ስዋኢ ወቕቲ ናይ ዕረፍቲ ናይ ክረምቲ ግዜ ምዃኑ ብዙሓት በኣብነት ትምህርቲ ቤታት እናተምሃሩ ንማዕረገ ዲቁና ንማዕረገ ቅስና ዝበፅሑ እውን
كم زلوا إنا نحبر زلنا إذا دما ياو تاينا نمهار اللو إذا ما تاي عين تملقتينا نوصل لنتيلنا ياو أبنت أبزلنا ساعات كرمتي أبز حق زين عرفت ساعاتيو مبزحتي يومنا يونيفرسيتي مهاراتات كاب ناي زمناو تمرت بيتهم عرفونا بيت سوم كيدم بيت سوم زحلفوا له جيزي أيو كمون أو كما بينا زلوا تمهاروا بمول بحافشة نعرفت جيزي مستمخانو ببزح نجرنا بيت كريستيان قريبا بسنبت تمرتيتي يخونوا بأبنت تمرتيتي يخونوا نكم مهارو منفساوي هيوتهم نكتأناخرو متشو زخانة أجاد أمي يزناي كرمت جيزينا ناس تتقيمهم دما ببيت كريستيان سرعت يا بأبنت تمرتنا تمهارو نمعارجة ديكونا نمعارجة قصنا زبط حدما بزوحات دك أمزامورت دما زمرقوا له أوان سلزخانة بزجاد أمي نتهم زمرقوا معارجة ديكونا معارجة قصنا نزر خبو حوات انكو عدس بالكم انكو عنا بذكر زي أبقعكم بيت كريستيان دما بزحشة نخجل قلو دما يا وصبوا أجاد أمي سلزخون نتقصال ولدون ناي هايمانوت ناي أبنت تمرت ناي سنبت تمرت مسفح فحون عبي أستوات وعبي قد زلوا إينا كبرات تعزق بأيو كلنا دما بزلنا جزي نبي تكرسان قريبنا بأبنت تمرت كخوني خيل بسنبت تمرت كخوني خيل يا كنا مهار من فساهيوتنا كنت أنا خير لنا زبل مال أختي إزالني ما مركيد بتعم صبق تخكلي خسلام تزول كيو زي من البات نحنا زلعنا يقول منفسها قناعة بهالله نالبات نخالق تكون بتلي بتخبابنا وكم كم زي عينة كلمة كم زلوا أيو أب كرمتي برجس الله يوم ككاب كولوجينا مصو قناة قبلوا معت الله يوم جن بق أخبرت الله صبق مرأي يخون زدي العنينا بتعم صبق ممهاري يزخركم تخاطات المدبنا ناي لما عند حسنا لكم زقرنا نتهم سمعكم يوم زموسل نيرو من البات لما عند زقرنا يوم تأيو أفز صومن زي تفصموا في صامتات يوم قدمي لهم تفصموا بزحات كل يوم نقص على يوم هلو يوم نقص على جن بستخال متن أفتي صوم النسو انتهي تفصمهم بزبل النار أنا من البات كواخاتكم جن حاول تحرك من خلينا من البات ممهار كوني خلو يوم سخاتكم فيتكم من عنات ونازل لكم نجار جن خالت كبس حلو سلوت هاليوم قبل خلينا بسترفها جن ناي كبابيو كم دما ناي وقتو نادى حسسنا نواخاتكم كنا قربنا نلمو عنتجن بزينا نبقع سكاف كأصلا يسومن سلام تنحلنا